سرخط خبرهای مهم. قرقیزستان گفت در مسئله مرز یک قدم دیگر پیش گذاشتند. صدها میلیون کمک پولی برای اویله‌های کمیزاد در تاجیکستان. 7 کشور ابرقدرت از روسیه برای مرگ نوالنی شرح خواستند. و 5 ماشین سبکرو را از زیر ترمه بیرون آوردند. سلام بیننده‌های عزیز، امیدوارم خوبید. به برنامه نویدی بامدادی خوش آمدید. امروز دوشنبه 19 فوریه. دولتمندی خال هنرمندی سرشناس و فلکسرای توجیک روز 18 فوریه درگذشت. او 74 سال داشت. صحیفه وزارت فرهنگ تاجیکستان در فیسبوک نوشت که طی چند مدت اخیر در بستر بیماری بود. تا کنون 10 نفر از جمله بعضی از آوازخوان‌های توجیک در گذشته دولتمندی خال را به نزدیکانش تسلیت گفته نبودن او را برای فرهنگ و هنر کشور تلفاتی بزرگ نامیدند. مقامات به طور رسمی خبر مرگ آوازخوان و علت بیماریش را نگفتند. یکی از نزدیکانش خبر داد که مراسم ویدو با هنرمند و دفن او روز 19 فوریه برگزار خواهد شد. آژانسی آب و هواشناسی تاجیکستان هشدار داده است که تا 21 فوریه در اکثر منطقه‌های کشور باران و برف می‌بارد. به اطلاع این نهاد در ناحیه‌های جنوب و شمال قطارکوه‌های حصار و نواحی کوهی تابع جمهوری و یک قطار ناحیه‌های غربی ولایت مختار کوهستان بدخشان احتمال لغزش ترمه وجود دارد. کمیته حالت‌های فوق‌العاده در رابطه با احتمال بدشوی آب و هوا به ساکنان هشدار داده است که خانه‌های خود را گرم نگاه دارند و از استفاده دستگاه‌های خودساخت برقی برای گرم کردن خانه‌ها خودداری نمایند. اینچنین هنگام باد شدید زیر درختان، سیمچوب‌های انتقال برق و ستون‌های رکلام پناه نبرند. ضمناً صبح دیروز در راه دوشنبه خوجند 5 ماشین سبکرو زیر ترمه ماند. ایرس شرکت مسئول نگاهبینی این راه روز 18 فوریه با نشر عکس در صفحه فیسبوکیش در این باره خبر داد. به گفته شرکت ترمه 50 متر پهنایی و 6 متر بلندی داشته است. خوشبختانه تلفات جانی نیست. کارمندان ما سری وقت ماشین های زیر ترمه مانده را بیرون برآورده ترمه را فوراً برطرف نمودند، گفته است شرکت ایرس. راه دوشنبه خوجند در زمستان و بهار خطرناک می شود. حادثه های فرآمدن ترمه و سنگپاره در این دو فصل سال ثبت می شود و بارها باعث تلفات و بستن راه شده است. حکومت مسئولیت نگهبانی این راه را از سال 2009 به شرکت نامعلوم ایرس داده است و این شرکت از رانندگان پول می گیرد. صاحب شرکت معلوم نیست و حکومت نیز صاحبان آن را فاش نمی کند. مقامات تاجیک گفتند امسال برای 300,000 اویله‌های کمبیزاد در تاجیکستان 100 میلیون سومانی کمک پولی اجتماعی جدا شده است که نسبت به یک سال پیش 65 میلیون سومانی بیشتر بوده است. این کمک ها از حساب افزایش اندازه پرداخت ها در کشور زیاد شده است. جزئیات این موضوع را در گزارش همکاران ما سربنوز روح‌الله و امیر اسایف می‌بینیم. وزیر مالیه تاجیکستان تصدیق کرد که افزایش انداز و پرداخت‌ها در کشور با هدف افزایش معاش و نفقه و کمک‌های اجتماعی صورت می‌گیرد. از ابتدای سال 2024 یک نشان دهنده برای حساب‌ها به 72 سومانی برابر شد. در نتیجه انداز، باج، جریمه‌ها و دیگر پرداخت‌های حتمی نیز افزایش یافته است. در وزارت مالیه تاجیکستان گفتند در برابر بالا بردن حجم معاش و نفقه در 2 سال اخیر همچنین حجم کمک پولی عنوانی اجتماعی هم افزایش یافت. اگر ما در سال 2020 برای کمک‌های عنوانی اجتماعی اگر 100 مجموعاً هم اگر 116 میلیون اگر مصرف می‌کردیم، پس این نشان دهنده در سال 2023 با 154 میلیون و سال 2024 رقم با 219 و سال 2025 با 298 میلیون سومانی برابر میشود. فکر میکنم که تمایل بالوروی نشان دهنده ها خود گواهی اون است که حکومت مملکت برای دستگیری اویله‌های نیازمند تمام اقدام‌ها را راه‌اندازی کرده است. در نظر است از 1 ایول امسال دستمزد کارمندان ساحه بودجوی، استیپندیای دانشجویان 40 و نفقه 30% زیاد شود. اما از این پیشتر زوقی زاده وزیر رشد اقتصاد و سودای تاجیکستان گفته بود حجم معاش و نفقه در کشور از حساب سرچشمه‌های عنعنوی بالا برده می شود.
маош ва нафақа дар тоҷикистон аз поинтаринҳо дар минтақа аст. бархе аз ҳамсуҳбатони мо дар пурсишҳои сарироҳӣ мӯътақиданд ки дар баробари боло бурдани маошу нафақа бояд андозу пардохтҳои ҳатмӣ бо назардошти вазъи молии мардум таъин карда шавад. вазир бузи меҳнат дар мо нафақа мисол кам аст, ба талабот ҷавобгӯ нест. барои амин зиндагии халқ беҳтар шудан амин ҷаримаро камтар кардан дигар. мара кӯ ҷарима спрода нестиму неки бояд зиёд нашавадам. будагиш ба фикрим соз буду хел. ба калон саб зиёд мешавад дошта намедонам. мавзӯи гарон будани андозу пардохтҳо низ бо назардошти вазъи зиндагии мардум дар тоҷикистон борҳо мавриди интиқод қарор гирифтааст. ҳамсуҳбатони мо мегӯянд беҳтар аст буҷа бояд дар шароити шаффоф ба баррасии мутахассисон гузошта шавад, то ки ҷомеа ҳам тавонад аз дурустии сарфу харҷи маблағҳо огоҳ бошад. девони вазирони қирғизистон хабар додааст ки беш аз 1 километри дигари марзи ин кишвар бо тоҷикистон тасдиқ шудааст. тибқи ин хабар ду ҷониб аз рӯзи 11 то 18 феврал дар шаҳри Бустони вилояти Суғд музокира карданд. мақомоти тоҷикистон ҳанӯз дар ин бора хабар надоданд, вале девони вазирони қирғизистон гуфтааст ба дарозии 111 километр марзи ду кишвар муайян шудааст. мақомоти ду кишвар ҷузъиёти созиш дар мавриди марзро шарҳ намедиҳанд. маълум нест ки ин қитъае ки сари он созиш шуд дар куҷо ҷойгир аст. дар аксули охир борҳо ҳайати тоҷикистону қирғизистон аз мувофиқа кардани қитъаҳои замин дар марзи ду кишвар хабар доданд. мақомоти ду кишвар тасдиқ карданд ки танҳо дар 4 моҳ 196 километри марзи баҳсии ду кишвар дақиқ карда шудааст. вазирони кишварҳои узви гурӯҳи 7 аз мақомоти Русия хостанд ки марги Алексей Навальний мухолифи зиндонии ҳукумати ин кишварро ба тафсил шарҳ бидиҳад. хадамоти федералии иҷрои ҷазои Русия рӯзи 16 феврал хабар дод ки Алексей Навальний дар зиндон фафтидааст. кишварҳои узви гурӯҳи G7 амрико, бритониёи кабир, фаронса, италия, олмон, ҷопон ва канада дар баёнияи муштарак хостори таҳқиқи одилонаи марги мухолифи Путин шуданд. нишасти кишварҳои пешрафтаи G7 рӯзи 17 феврал дар шаҳри Мюнхени Олмон баргузор шуд. вохӯри намояндагони кишварҳо бо дақиқаи сукут бо ёди Навальний оғоз шуд. барои мубориза бо фасод дар Русия ва мубориза баҳри озодӣ Навальнийро амалан ба марг расонданд, гуфт Антонио Таяни, вазири корҳои хориҷии Италия. ҷасади Алексей Навальнийро то кунун ба наздиконаш надоданд. дар шаҳрҳои гуногуни Русия ба ёди Навальний бархе сокинон гулчамбар ва лавҳаи ёдбуд мегузоранд. вазири адлияи Тоҷикистон бемории Улфатхони Мамадшоева фаъоли ҷамъияти зиндониро тасдиқ кард ва гуфт табибони маҳбас талоши табобати ӯро доранд. Музаффар Ашурён, вазири адлияи Тоҷикистон рӯзи 15 феврал дар нишасти хабарӣ гуфт ки Улфатхони Мамадшоева ки дар зиндони занонаи шаҳри Норак адои ҷазо мекунад, аз фишорбаландӣ азият мекашад. хешовандони хонум Мамадшоева иддао доранд ки маъмурияти зиндони занона дар Норак иҷоза намедиҳад то пизишкони берунаро барои табобати ӯ ҷалб созанд. Улфатхони Мамадшоеваи 66 соларо дар аввали моҳи декабри соли 2022 ба 20 сол зиндон маҳкум карданд. мудофиаи додгоҳии ӯ паси дарҳои баста баргузор шуд. аз ин рӯ ҷузъиёти ҳукм маълум нест. ва бахши як рӯзи таърих аз муҳимтарин таҳаввулоти таърихӣ барои имрӯз хабар медиҳад. 19 феврали соли 1939 ҳунарпеши шоистаи Тоҷикистон Тухта Иброҳимова таваллуд шудааст. ӯ аксари умраш дар ҳайати дастаи рубобчизанони филармонияи давлатии Тоҷикистон кор карда бо иҷрои таронаҳои лирикӣ бисёр маъруф шуд. Сози муҳаббат, иди дилафрӯз, хандида ёрам омад ва дигарҳо аз таронаҳои маҳбуби мардум ба шумор мераванд. 19 феврали соли 2009 парлумони Қирғизистон қонунеро имзо кард ки бар асоси он пойгоҳи ҳавоии Иёлоти Муттаҳида дар Манас канори шаҳри Бишкек баста шуд. ин пойгоҳ чун яке аз марказҳои таъмингари нирӯҳои НАТО ва Амрико дар Афғонистон хидмат мекард.
این قرار به منفعت روسیه دانسته میشد و مسکو هم همان زمان به حکومت وقتی قرقیزستان وعده دادن قرض کلانی دراز مدت کرد. روسیه آسیای مرکزی را منطقه تحت نفوذ خود ارزیابی میکند و به حضور ایالات متحده آمریکا در اینجا زید بود. 19 فوریه سال 1966 زادروز کارگردان کینو ناصر سعیدов است. او تا سالهای 2000 بیشتر به حیث کارگردان دویم با هنرمندان معروفی مثل دولت خدانظرов کار کرده. بعد این چون مؤلف فیلم‌های خود نام برآورد. قیام روز، آینه بیجلا، معلم است. فیلم‌های کامل و دیدنی ناصر سعیدов به حساب می‌روند که در آزمون‌های کسبی بیرون از تاجیکستان هم ستایش شدند. بانک ملی ارزش اسعار خارجی را برای امروز چنین تعیین کرده است: 1000 روبل روسی برابر است به 118 سومانی، $100 به 1095 و 100 یورو به 1180 سومانی. این قربی رسمی است و در بانک‌های تجارتی میتواند فرق کند. بینندگان عزیز، شما برنامه نویدی بامدادی را تماشا کردید. خبر و گزارش‌های بیشتر و دوام روز در صفحه و سامانه رادیوی آزادی پیدا نمایید. تا برنامه بعدی، خدا نگهدار.